السلام عليكم. الشابتر بتاعنا اليوم هو ليكواسيون ديفيرونسيال. وانه لانكونو يكون ريال نومبر كومبلكس. مي في الشابتر هذا بنشوفوا لي زيكواسيون ديفيرونسيال. لي زيكواسيون ديفيرونسيال لانكونو بتاعنا يكون فونكسيون. دونك كيما مكتوب في الديفينيسيون هكا ليكواسيون ديفيرونسيال est une équation dont l'inconnu est une fonction. On le note généralement y de x في بقعة f de x كيف معناها y de x ولا f de x كيف ou tout simplement y معناها كل ما تلقى y هذيك معناها f تلقى y بريم معناها f بريم y سكوند معناها f سكوند. والإيكواسيون ديفيرونسيال هي شنو بالضبط؟ هي ريلاسيون ما بين y و y بريم y و y سكوند y بريم و y سكوند ainsi de suite. معناها الحكاية كل ديما مربوطة بالفونكسيون وبلي ديريفي نتاعها. Donc, la canette de fonction f qui est x, on associe exponentielle de x. F est bien dérivable sur R et sa fonction dérivée f' c'est égal à 2 exponentielle de x. On a 2 exponentielle de x. Exponentielle de x, c'est f de x. Donc, f' de x, c'est égal à 2f de x. Donc, je vais vous dire que f est une solution de E sur solution sur R de l'équation différentielle y' égale à 2y. Alors, on a la B, solution sur R, à l'aise sur R, la fonction plane f est définie sur R. De l'équation différentielle y' égale à 2y. Et à l'aise y' égale à 2y, on a une f' égale à 2f. y' est f' égale 2y, on a 2f. معناها y' égale à 2y. Donc, on a k réel, où fk est la fonction qui est aussi k exponentielle de x. Donc, fk est dérivable sur R, et sa fonction dérivée f' de x, c'est égal 2k exponentielle de x. 2k exponentielle de x, elle est fk de x. Donc, f'k, c'est égal à 2fk. مرة أخرى, الfk est une solution de l'équation y' égale à 2y. شنو نجمو نفهمو هنا؟ نجمو نفهمو إنه l'équation y' égale à 2y admet une infinité des solutions. علاش؟ خاطر كل ما ناخذ k appartenant à R, pour tout k appartenant à R, fk est une solution de E. Donc, l'équation E admet une infinité des solutions. Donc, je n'ai la fonction g, x, on associe sinus 2x. Voilà, g est 2 fois dérivable sur R, et g' de x égale à 2 cos 2x, g seconde de x égale à... شوف كاسمنا g' de x تلقاو 2 cos 2x. معناها ما وصلناش ريلاسيون خاطر هذيا ما وصلنا حتى ريلاسيون ما بين g' و g. مي كحسبنا g seconde نلقاو لو g seconde هو موان 4 sinus 2x. و sinus 2x هي g de x. تولي عندنا g seconde égale à moins 4g. تولي عندنا g seconde plus 4g égale 0. Donc, je نجمو نقولو من هنا نجمو نقولو إنه g est une solution de l'équation différentielle y seconde plus 4y égale 0. في الشابتر هذايا عندنا باش نحكيو على ليزيكواسيون ديفيرونسيال الكل باش نحكيو كان على دو تيب. دونك هذا يخلي شابتري ساهل برشا. دونك فيه دو تيب دو تيوريم هكا ساهلين فما شيء. نبدا بالتيب الاولاني. التيب الاولاني هو ايكواسيون ديفيرونسيال دو تيب y' ايكال ا y بلس b. معناها f' ايكال ا f بلس b. f' ايكال ا f بلس b. وانا نحب نشوفوا لي فونكسيون f. الاف شنو تنجم تكون باش تكون سوليسيون لليكواسيون تاعنا هذه.
A et B de réel tel que A non nul, et E l'équation Y' plus A égale AY plus B. Théorème Chiro, nous l'ensemble des solutions de cette équation, ou l'ensemble des solutions définies sur R, qui s'écrit sous la forme x on associe k exponentielle ax moins b sur a. بالطبيعة الA والB اللي مكتوبين هنا هما الA والB هذوما، هذه الA وهذه الB. شكون اللي عندنا مش موجود هنا هو الكا هذه. الكا هذه شبيه K étant un réel. معناها الحكاية pour toute K appartenant à R. La fonction kx on associe k exponentielle ax moins b sur a est une solution de E. Donc, f est une solution de E si et seulement si il existe K réel tel que f du x sous la forme, il existe un K appartenant à R tel que f du x s'écrit sous la forme K exponentielle ax moins b sur A. نعاود مرة أخرى الA والB هما اللي ديجا دوني هنا في الإيكواسيون، هذه الA وهذه الB. والكا هو ريال يعمل فرق ما بين سوليسيون وسوليسيون واحدة أخرى، بالضبط كما تذكروا في البريميتيف. دونك شفنا إنه كي تبدا عندي فونكسيون continue sur un intervalle i nécessairement elle admet une infinité de primitives، ولي بريميتيف هذوما كلهم كيف يشبهوا لبعضهم. الفرق ما بين بريميتيف واحد آخر هو الكونستانت كا. كيف هنا الفرق ما بين سوليسيون وسوليسيون هو الكا هذا. Donc, résoudre dans R l'équation E 2y' plus 3y moins 1 égale à 0. Ou deuxièmement, résoudre le système. لاحظوا بالطبيعة إنه السيستم عندي نفس الإيكواسيون، هذه هي الإيكواسيون E متعاودة هنا. معناها احنا قلنا معناها في السيستم S باش نشوفوا l'ensemble des solutions de E vérifiant f de 0 égale à 1. معناها باش تكون f solution de S هي بالضرورة بكل شيء solution de E ومع condition f de 0 égale à 1. كان تذكروا في البريميتيف قلنا انه تبدا عندنا فونكسيون كونتينيو على admet une infinité de primitives، مي كي تبدا عندنا كونديسيون انيسيال البريميتيف يولي يونيك. باش نشوفوا في ليكواسيون هذه اسكو الكلام يقعد صحيح ولا لا. معناها اسكو ليكواسيون ديفيرونسيال دو تيب y' égale à y plus b admet هي بطبيعتها infinité de solutions، مي لو كان نزيد كونديسيون انيسيال اسكو لا سوليسيون يولي يونيك ولا لا. نشوفوا في الريبونس. l'étape هي باش نحاولوا ليكواسيون تاعنا نردوها سو لا فورم y' égale à y plus b. دونك ديجا لاحظوا اللي انا جبت من هنا 3y moins 1 جبتهم غادي، ومن بعد on a divisé par 2 وصلنا انه y' égale à moins 3 demi y plus n demi. دونك فوالا تاك الفورم كيف نحبوها احنا a y هذه a plus b y' égale à y plus b. a هي moins 3 demi والb هي n demi. Donc, application directe du théorème, t'atteins l'ensemble des solutions de E et l'ensemble des fonctions définies sur R par x on associe k exponentielle moins 3 demi x plus 2 tiers. هذه égale A. وهذه moins b sur A. Déjà, quand نذكروا احنا قلنا انه les solutions هم يكتبوا sous la forme x on associe k exponentielle ax moins b sur A. le k هي k قاعدت، ال A هي moins 3 demi والموان moins b sur a تولي 2 tiers. Ben, شو deuxièmement باش ناخذوا f هي solution de S كما حكيت بكري دابا solution de S هي بالضرورة solution de E. معناها il existe un réel k tel que f de x تتكتب sous la forme k exponentielle moins 3 demi x plus 2 tiers. Ben, la condition initiale نتاعنا هي f de 0 égale à 1. f de 0 égale à 1 on remplace تعطينا k plus 2 tiers égale à 1 تعطينا k égale à 1 tiers. Donc خرجت خينا من k خينا k واحد k égale à 1 tiers. معناه S système S admet une unique solution. علاش unique solution puisque الك خيناه 1 tiers خينا k واحد، مادام خينا k واحد معناتها ثما solution واحد. دونك نرجعو نعوضو الك هذا ب 1 tiers تولي مالا f du x هي 1 tiers exponentielle moins 3 demi x plus 2 tiers.
مش مشكلة. l'équation E قلنا اللي هي admis une infinité de solutions، وإنه الفرق ما بين solution و solution هو الكا. بينما السيستم S وصلنا اللي هو عنده unique solution. معناه l'équation E أي équation de la forme y' égale à y plus b بالضرورة admet une infinité de solutions، mais لو كان يزيد condition initiale la solution يولي unique. علاش؟ خاطر الكا تولي unique. نجمو نحسبوها، معناها نجمو نطلعوها. التيب الثاني هو équation différentielle de type y seconde plus oméga carré y égale à 0. معناه f seconde plus oméga carré f égale à 0. معناها هنا relation ما بين f و f seconde. Oméga est réel non nul, on insiste, non nul. Et E, l'équation y seconde plus oméga carré y égale à 0. Donc, tu verras, l'ensemble des solutions de E et l'ensemble des fonctions définies sur R par x, on associe A cosinus oméga x plus B sinus oméga x. الأوميغا هذه هي اللي ديجا موجودة عندنا في الإيكواسيون هاي، والأ والبي هما دو ريال كالكونك واللي هما باش يعملوا الفرق ما بين سوليسيون و سوليسيون واحد آخر كيما حكينا ديجا حتى في التيوريم اللي قبله. رابيل دونك البروبريتي اللي قريناها عملناها في التريغونومتري وهي مهمة ياسر خاطر مقابلة بالضبط التيوريم كما تلاحظوا انه كي ناخذوا دو ريال A et B donc alors A cos x plus B sinus x égale à R cosinus x moins phi avec R égale à sin de A carré plus B carré cos phi égale à A sur R sin phi égale à B sur R نورمالمون تذكروه. وعلاش حكينا على البروبريتي هذه بالذات؟ على خاطر احنا ديجا قلنا انه لي سوليسيون دو او هما يتكتبوا سو لا فورم x on associe A cosinus oméga x plus B sinus oméga x. donc نجم نكتبهم سو لا فورم R cosinus oméga x moins phi avec R هي racine de A carré plus B carré و cos phi égale sin phi égale كما عندنا في البروبريتي. Exemple. Donc, pour résoudre dans R l'équation E y seconde plus 9y égale à 0. وبعد résoudre les systèmes S1, S2, S3. donc remarque الكور هذا هو بيدو اللي هبط لكم على اليد مود وتخرجوه باش تنجم تتبع اسهل معناها اسهل لك باش تتبع بالكور يبدا قدامك. كان هي y seconde plus 9y égale à 0. donc oméga carré c'est égal à 9. Alors oméga égale à 3 ou oméga égale à moins 3. كيف نفس الشيء puisque خاطر cos moins x هي cos x و sin moins x هي moins sinus x. معناها كان ناخذ moins oméga مش تولي a cos sinus moins 3x plus b sinus moins 3x تولي a cos 3x moins b sinus 3x وتولي في بقعة b هي b prime égale à moins b وكاو. معناها كيف الحكاية. donc pour simplifier باش ناخذ y égale à oméga égale à 3. donc application directe du théorème نلقاو انه l'ensemble des solutions sur R et l'ensemble des fonctions définies sur R par x on associe a cos 3x plus b sinus 3x a et b étant de réels. donc مرة أخرى هنا عندنا infinité des solutions وكالعادة قلنا الفرق ما بين solution و solution واحدة أخرى هما ال A و ال B. question que je pose هنا وقتاش يولي السوليسيون unique؟ donc أنا عندي deux paramètres ما لازملي deux équations mais كان عندي deux équations ما عندي système. donc كما تذكروا في البريمير اني السيستم مش بالضرورة عنده unique solution ينجم يكون عنده unique solution ولا infinité de solution ولا pas de solution. هذاك علاش تشوفوا توا في الاس 1 والاس 2 والاس 3 كل مرة باش نلقاو نوع من لي سيستم اللي كنت نحكي عليهم توا. الاس 1 الA فيها solution معناها الA بالضرورة il existe A et B de réel tel que f de x s'écrit sous la forme A cos 3x plus B sin 3x.
لي كونديسيون اللي عطاونا هما y دو 0 ايكال 1 و y بريم و f بريم y بريم دو 0 ايكال 2. هذاك علاش باش تحسبت f بريم خاطر عندي هنا f بريم. دونك f بريم سي كلير هي موان 3 سين 3 x بلس 3 b كوس 3 x. نعوض دونك ما ثم حتى مشكل جوست نعوضو. دونك هنا من الأول باش نعوضو f دو 0 ايكال 1 نعوضو الإكس بزيرو هنا تولي a كوس 0 معناها a بلس b سين 0 معناها 0 تعطينا a ايكال 1 ونعوض في الاف بريم سين 0 0 دونك هذا كله 0 و كوس 0 هي 1 دونك قلنا 3 b تولي 3 b ايكال 2 معناها b ايكال 2 تير. شنو نلاحظو هنا؟ لقينا كوبل يونيك. الكوبل يونيك هو الكوبل متاعنا الكوبل AB اللي لقيناه هو 1 2 تير. معناها الكوبل اللي لقيناه هو يونيك. معناها ثم يونيك سوليسيون للسيستم S1. معناها S1 admet une unique solution. S2 عندنا f de pi égale à 1 ou f de pi sur 3 égale à 2. Donc نعوض بالبي cos 3pi هي moins 1 توي هنا moins 1 sin 3pi 0 قدرنا moins 1 égale à 1. نعوض بالبي sur 3 3 fois pi sur 3 معناها pi a cos pi معناها moins 1 و sin pi 0 وهنا moins 1 égale à 2 تعطينا a égale à moins 1 et a égale à moins 2. C'est impossible bien sûr a ما تنجمش تكون في نفس الوقت moins 1 ou moins 2. Donc هذاك عليه باش نقولوا انه السيستم S2 n'admet pas de solution. Système S3 شنو هما لي كونديسيون اللي عندنا f de pi sur 12 هي racine de 2 و f de 3 pi sur 4 هي racine de 2. Donc c'est clair انه هناك باش نعوض x pi sur 12 3 fois pi sur 12 تجيب لنا pi sur 4 تولي a cos pi sur 4 plus b sin pi sur 4. Donc a racine 2 sur 2 plus b racine de 2 sur 2 égale à racine de 2. 3 pi sur 4 donc 3 fois 3 pi sur 4 هي 9 pi sur 4. Donc mesure principale. Donc on dit 9 pi sur 4 est congru à pi sur 4 modulo 2 pi. Et donc نفس الحكاية مالا باش تعطينا هنا باش نعوض هنا pi sur 4 وهنا pi sur 4. Donc باش نلقى نفس a racine 2 sur 2 plus b racine 2 sur 2 égale à racine 2. Donc on simplifie باش نوصلوا في الاخر بكل انه a plus b égale à racine 2 و a plus b égale à 2 a plus b égale à 2 et a plus b égale à 2 معناها deux équations équivalentes. معناها كاين لقينا ايكواسيون واحده في الاخر بكل هنا. مادام عندي ايكواسيون واحده بالطبيعه ما نجمش deux équations هذوما équivalentes معناها ايكواسيون واحده ما تنجمش تطلع منهم الاول بي. دونك مي نجم على الاقل نكتب b en fonction de a. معناها البي هي تكتب sous la forme de moins 1. دونك شنو هما لي سوليسيون اللي كوبل اللي طلعناهم المره هذه؟ لي كوبل A بالكوبل AB وصلنا اللي هما يتكتبوا sous la forme A de moins 1 avec A réel. دونك في الاخر بكل ثم انفينيتي دي كوبل مادام ال A quelconque. دونك من الاخر بكل مالا السيستم S3 يولي عنده une infinité des solutions. كيفاش طلعهم؟ بالطبيعه ال A باش نخليها A والB هذه باش نعوضها 2 moins 1 باش توالي l'ensemble des solutions de S3 هما l'ensemble des fonctions définies sur R par x on associe A cos 3x plus 2 moins A sinus 3x. Ou bien sûr هنا واضح برشا إنه السيستم S3 admet une infinité des solutions. باهي توا باش ناخدو اكزرسيس باش نحاولوا نتعلموا شويه لي تكنيك في الشابيتر هذا. وبالطبيعه بقيه لي تكنيك نجموا نشوفوهم في السيري مي هذوما اهم لي تكنيك.
معناها كي تفهم هذوما باش تنجم تنجم تخدم السيري اللي بالطبيعة مش نهبط لكم السيري ديجا. باهي باش تاخذوا ايكواسيون E0 هذه ومعها ايكواسيون واحدة أخرى هذه E. لاحظوا اللي ال E هذه فيها اكسبونسيال موان إكس، معناها الايكواسيون هذه مش كيما الكور اللي شفناه، خاطر احنا في الكور أقرب فورم هي y بريم إيكال أي y بلس بي، مي ال أو البي في الكور هما دي كونستانت، ما ثماش فاريابل إكس كيف ما هنا، هذاك علاش ما تنجمش أنت وحدك تعمل ريزولوسيون تاع الايكواسيون E. دونك عملنا هنا ايكواسيون اوكسيليير، هذه اوكسيليير هذه كيما نعرفوها، وهذه هي باش تقرب لنا لي سوليسيون تاع ليكواسيون او. لي كيسيون هما ريزودر او، دونك سامبل هذه ديجا عندنا في التيوريم تاع نشوفوا بعض الريزولوسيون. دوزيامون الهاش هي لا فونكسيون ديفيني سور ار بار هاش دو اكس ايكال اكس اكسبونسيال موان اكس، فيريفي que h est une solution. Bah, montrer que f est une solution de E si et seulement si. Remarquons qu'il y a si et seulement si معناها ثم مشكلة نتاع sens direct ou sens indirect. نزيدو نحكيو عليهم في وسط الريزولوسيون. troisièmement résoudre E. باهي نبدأ. ال E0 E0 هي y prime plus y égale à 0. C'est équivalent à y prime égale à moins y. Donc العادة رجعتها sous la forme y prime égale à y plus b. Remarquons هنا ال a نتاعنا هي moins 1 وال b هي 0. Donc l'ensemble des solutions de E, donc application directe du théorème, et l'ensemble des fonctions définies sur R par x on associe k exponentielle moins x. Deuxièmement, plus tard, montrer que h est dérivable, la vérifier que h est dérivable, et que h est une solution de E. Donc, l'équation E est y' plus y égale exponentielle moins x. Donc, on doit vérifier que h' de x plus h de x égale à exponentielle moins x. Donc, le h est dérivable sur R, où le h' égale exponentielle moins x exponentielle moins x. Remarquons bien, il y a h de x. Donc, toi, il est égal exponentielle moins x moins h de x. نجيبو ال h من هنا، تولي h' plus h de x égale à exponentielle moins x. Donc h' plus h égale à exponentielle moins x. Donc h est une solution de E. remarque ردوا بالنا هنا، حكينا في الموضوع برشا مرات مي ميسالش نعاودو. l'écriture f de x moins h de x لتو بريم efface، ما نكتبوهاش هذه، ما نكتبوهاش هكذا، نكتبو f moins h prime de x. خاطر كيما قلنا احنا نقولو f prime de x، معناها f prime appliqué à x، مش f de x prime. باهي نمشي تو الكيستيون اللي هو مهم ياسر. شنو هو السؤال اللي مش باينو؟ نحبو نبينو انو f solution de E équivaut à f moins h solution de E0. باهي شو السونس ديريكت؟ السونس ديريكت معناها باش نخرجو من اف سوليسيون دو او، باش نخرجو من هنا ونحاولو نوصلو لهنا. خدينا اف هي سوليسيون دو او، مع رومارك يا جماعة انو اف كي نقول اف اربيترير هنا، معناها الاف ماهياش فونكسيون معروفة، معناها اف سوا اف، ما نجم حتى في الكيسيون اللي بعد نقول سوا اف اما ناخو اف واحدة أخرى، معناها نقصد بها فونكسيون اربيترير. اربيترير معناها كيما par exemple l'ensemble du point. تنجم في الكيستيون الأولى ندخل سوا ام تالك، وفي الكيستيون الثانية سوا ام تالك، وما تقصدش نفس الام، انت كل ام واحدة. باهي باش تاخدو اف هي سوليسيون دو او، دونك اف بالضرورة ديريفابل سور ار، بويسكو هي سوليسيون دو او سور ار معناها بالضرورة ديريفابل سور ار.
خاطر l'équation تاعنا هي y بريم بلس y égale exponentielle moins x فيها y بريم معناها هي ديريفابل. كان جات سوليسيون ليكواسيون فيها y سكوند نجم نقول اوتوماتيكمون مادام لا سوليسيون elle est deux fois ديريفابل وهكذا دواليك. باهي مادام لا سوليسيون ليكواسيون e الاو باش نكتبها هنا e هي y بريم بلس y égale exponentielle moins x donc f prime plus f égale exponentielle moins x مادام لا سوليسيون. Donc f' de x plus f de x égale exponentielle moins x. Et comme h' de x plus h de x égale exponentielle moins x, لاحظنا اللي احنا بينا ديجا بكري انه h' plus h égale exponentielle moins x. والh هنا entre parenthèses هي solution particulière. معناها كيما في l'équation différentielle ديما نطلعو solution particulière باش نجمو نوصلو للسوليسيون جينيرال. تو واش بنعمل؟ exponentielle moins x هادي اللي هي هنا باش نعوضوها بهذا تولي f' de x plus f de x égale h' de x plus h de x. نجيبو الh' والh من هنا تولي عندنا f moins h' plus f moins h égale 0 معناها y' plus y égale 0 وهذه هي l'équation E0 معناها f moins h est une solution de E0. هنا عندنا مشكلة صغيرة في السونس انديريكت حاولوا ركزوا شوية. دونك سونس انديريكت باش نخرج من اف موان هاش هي سوليسيون دو زيرو باش نحاول نوصل في الاخر بكل اللي اف هي سوليسيون دو او. خلينا اف اون فونكسيون تاي كو اف موان هاش اون سوليسيون دو او زيرو. الور بالطبيعة نعاود نذكركم الاو زيرو، الاو زيرو هي y بريم بلس y إيجال زيرو. وحنا خدينا اف موان هاش هي سوليسيون معناها اف موان هاش بريم بلس اف موان هاش إيجال زيرو. باهي هنا فما مشكلة وردوا بالنا منها على الآخر. ما ماذا حتى الأغلبية معناها الأغلبية 99% من الشعب التونسي يخدمها غلط هيك. ركزوا شوية بالباهي. أنا هنا عندي اف موان هاش بريم. اسكو ديما نجم نكتبها اف بريم موان هاش بريم؟ بالطبيعة لا. علاش؟ باش نكتبها اف بريم موان هاش بريم يلزم يكونوا الاف والهاش زوج ديريفابل. تنجم تكون اف موان هاش ديريفابل مي لا اف ديريفابل لا هاش ديريفابل. كيما من بعد باش نعطيكم كونتر اكزامبل تو نشوفوه من بعد نزيد نحكي عليه. معناها عندنا مشكلة هنا. احنا كي تبدا اف ديريفابل و جي ديريفابل لا سوم اي ديريفابل هذا بالطبيعة معروف و اف بلس جي بريم هو اف بريم بلس جي بريم. مي كي يبدا لا سوم ديريفابل اسكو لي دو فونكسيون سون ديريفابل بالطبيعة مش بالضرورة. وتو نزيدو نحكيو عليه في الرمارك شوية آخر. هذاك علاش قبل ما نكتب اف موان هاش بريم هي اف بريم موان هاش بريم جو دوا بروفي كو اف اي هاش سون ديريفابل. الهاش بالطبيعة هي فونكسيون معروفة نعرفوها هي لا فونكسيون كي اكس ونص في اكسبونسيال موان اكس دونك سي بيان ديريفابل على ار. و اف موان هاش اي ديريفابل سور ار. علاش؟ على خاطر لا سوليسيون دو زيرو كيما حكينا بكري مادام لا سوليسيون معناها ديريفابل. شكون ما اللي يعمل مشكلة؟ اللي يعمل مشكلة هو الاف. الاف هي هذه. باهي كيفاش نبينوها اللي هي ديريفابل؟ احنا نعرفو لي اف نجمو نكتبوها اف موان هاش بلس هاش هكا ولا؟ باهي بويسكو اف موان هاش هذه ديريفابل سور ار وهذه ديريفابل سور ار دونك لا سوم اي ديريفابل سور ار. وشكون السوم؟ السوم هو اف دونك اف اي بيان ديريفابل. توا ولا عندنا الاف ديريفابل والهاش ديريفابل دونك نجمو نكتبو اف موان هاش بريم هي اف بريم موان هاش بريم. باهي دونك كتبنا هكا ديجا اف بريم موان هاش بريم بلس اف موان هاش ايكالا زيرو. نجيبو بالطبيعة الهاش والهاش بريم من هنا تولي عندنا اف بريم دو اكس بلس اف دو اكس ايكالا هاش بريم دو اكس بلس هاش دو اكس. وهاش بريم دو اكس بلس هاش دو اكس ما ننساوش اللي هي اكسبونسيال موان اكس. فوالا دونك وصلنا اف بريم بلس اف ايكالا اكسبونسيال موان اكس. هي معناها f est une solution de E. نعاود نذكركم بال E هي y' plus y égale exponentielle moins x.
وإحنا كوصلنا f' plus f égale exponentielle moins x. Donc f est une solution de E sur R وهكا عملنا الريسيبروك. توا مالا كل ثقة في النفس نجمو مالا نكتبو si et seulement si. Donc f est une solution de E si et seulement si f moins 1, f moins h est une solution de E0. Ta résolution. باش ناخدو في f هي solution quelconque de E, donc équivaut, وهذا تعبنا عليه وبيناه déjà, f moins h est une solution de E0. Or, l'ensemble des solutions de E0 هذه كتذكروا في الكيستيون اللي وصلنا اللي هما les fonctions qui s'écrivent sous la forme donc x on associe k donc l'ensemble des solutions de E0 هما les fonctions qui s'écrivent sous la forme x on associe k exponentielle moins x virgule k réel. Donc, puisque f moins h est solution de E0, maintenant f moins h s'écrit sous la forme k exponentielle moins x. Donc, il existe k équivaut à, il existe k appartenant à R tel que f moins h تتكتب k exponentielle moins x. Donc, on développe, nous sur f de x تتكتب sous la forme x plus k exponentielle moins x. وremarquons les passages بتاعنا كلهم par équivalence اللي déjà كل هذول كل بينهم. Donc, هذاك علاش ضميرك مرتاح تنجم تقول مالا l'ensemble des solutions de E sur R et l'ensemble des fonctions définies sur R par x on associe x plus k exponentielle moins x. B. هنا باش ناخدو quatrièmement petit a باش ناخدو la solution de E vérifiant f de 0 égale à 1. نقولو f de 0 égale à 1 معناها donc نعوضو باش نوصلو k égale à 1. donc f de x بالضرورة هي x plus 1 exponentielle moins x. وهنا بالcondition initiale نتاعنا وصلنا انه la solution est unique. تاو étude de f donc حوايج classique donc f dérivable هاكا dérivé قدامكم. Les limites عندي limite f en plus l'infini égale limite donc هذا ça tend vers plus l'infini وهذا ça tend vers plus l'infini. وكما قلت الفلاشات هذوما تاع الشعب هذا جاتنا جوست باش نفهمكم هكاهو. دونك عندي فورم انديتيرميني مشي تقسمت على اكس الفوق واللوطا يولي هذا ça tend vers plus l'infini وهذايا mon nombre de plus degrés يعطينا 1 donc فوق 1 l'autre plus l'infini résultat 0 معناها la droite y égale à 0 asymptote au voisinage de plus l'infini. Limite de f en moins l'infini donc هذا ça tend vers moins l'infini وهذا ça tend vers 0 ou puisque l'exponentielle dit strictement positif معناها c'est un 0 positif donc résultat كل في كل مش تعطينا moins l'infini. Donc limite في moins l'infini يعطينا moins l'infini donc نتعدى نعمل limite de f de x sur x donc هذا ça tend vers moins l'infini هذا ça tend vers 0 ou puisque x est négatif ou l'exponentielle est positif donc 0 دائما يكون كان 0 moins donc résultat كل في كل بيجي plus l'infini donc on a balance parabolique direction au voisinage de moins l'infini وهكا التابلو وهكا الكورب واضحين قدامكم. اللي حاجتي بيه هذا اللي حاجتي بيه هو الانتجرال f continue positif sur moins 1 0 alors l'aire de départ unitaire égale l'intégrale من moins 1 à 0 f de x dx. normalement هنا باش تولي l'intégrale من moins 1 à 0 x plus 1 exponentielle moins x dx هكا ولا. donc normalement غادي تخدم بانتيغراسيون بار بارتي نمشي ناخذ هذه هي u de x وهذه هي v prime de x ونعمل انتيغراسيون بار بارتي. مي الرمارك المهمة على الاخر
حكينا فيها ديجا قبل ما نعاودوها مش مشكلة، وسورتو في الشابتر هذا. يعني كي تبدا عندنا ايكواسيون ديفيرونسيال، معناها عندي ريلاسيون ما بين الاف والاف بريم، معناها كان نكتب اف اون فونكسيون دو اف بريم، بالطبيعة البريميتيف دو اف بريم هو اف، دونك تولي سهلة برشا. هذاك علاش رجعت لهنا قلت له اي كوم اف est une solution de e alors f prime plus f égale، وخرجت اف، الاف تولي اكسبونسيال موان اكس موان اف بريم دو اكس، وعوضنا هنا دونك تولي الانتجرال من موان 1 ل 0 اكسبونسيال موان اكس موان اف بريم دو اكس. اكسبونسيال موان اكس لو بريميتيف هي موان اكسبونسيال موان اكس، والاف بريم بريميتيف اف. شو الدنيا مسألة، شو الدنيا مسألة. نعوضو بالطبيعة نلقاو 2 e moins 2. ب بالنسبة للإكزرسيس 2 هو نفس ليكواسيون، لاحظوا لي ليكواسيون هي بيتا، مي التكنيك تاع الريزولوسيون باش تتبدل. بالطبيعة انت لي تكنيك موكش مطالب انت تعرفهم، مي انت مطالب تعرف تجاوب هكاو. باهي باش نشوفوا نفس ليكواسيون اللي خدمناها في ليكزرسيس 1 في ليكزرسيس 2 هي بيتا، باش نعاودوها اما بتكنيك اخرى. باهي التكنيك هذه شنو هي؟ L'OL, premièrement, soit f une solution de e sur r et j'ai la fonction définie sur r par g de x égale à f de x exponentielle moins x. Montrer que g est dérivable sur r et calculer g'. لاحظوا اللي احنا علاش خاطر الفونكسيون لي فونكسيون مثلا f الفونكسيون g ماهيش اكسبليسيتي، دونك هذاك علاش ركزوا برشا مع الديريفابيليتي. باهي دونك عندي الجي هي x on associe f de x exponentielle x، معناها هي برودوي. دونك بالنسبة للf elle est bien dérivable sur r comme étant solution de e sur r. حكينا فيه ديجا الموضوع، قلنا مادام solution automatiquement elle est dérivable sur r. والفونكسيون x on associe exponentielle x بالطبيعة usuelle est dérivable sur r، donc leur produit est une fonction dérivable. بالطبيعة leur produit هو c'est la fonction g. g' حسبنا g'، عطاتنا f' exponentielle x plus ainsi de suite، خرجنا exponentielle x en facteur، عطاتنا هنا f' de x plus f de x. ما ننساوش اللي ال f est une solution de e، معناها f' de x plus f de x égale à exponentielle moins x. Donc je dois aller g' de x c'est égal exponentielle x fois exponentielle moins x, donc c'est égal à 1. ETB g' de x égale à 1, alors g de x بالضرورة تكتب x plus k simple primitive، et comme g de x est égal à f de x exponentielle moins x بعد عندنا منها، donc جبنا exponentielle x هنا قسمنا عليها تولي exponentielle moins x، تولي f de x هي g de x fois exponentielle moins x، تولي x plus k exponentielle moins x. Donc k étant un réel. Question qui se pose هنا، احنا خلينا f هي solution و g de x هي f de x exponentielle x، وصلنا في الاخر بكل انه ال f de x بالضرورة تكتب هكا. Question qui se pose، est-ce que كي تبدا الفونكسيون f تكتب هكا، معناها كي تبدا ال f هي x on associe x plus k exponentielle moins x، est-ce que f بالضرورة c'est une solution de e؟ donc فهمتوا بالطبيعة هنا نحكي على réciproque. هذاك علاش في البي تي سي donc si f est une solution alors d'après la première question donc f de x تكتب هكا. donc توا باش نشوفوا la réciproque. هنا réciproque simple vérification. donc باش ناخذوا un cas réel و f هي la fonction qui est x on associe x plus k exponentielle moins x، والobjectif هنا هو باش نبينوا انه f est une solution de e، وال e نعاودوا نكتبوها مش مشكلة، e هي y' plus y égale exponentielle moins x. معناها باش نمشيو نحسبوا f' plus f كان لقيناها exponentielle moins x، معناها f est une solution وتولي غاني. نبداو f est dérivable sur r et pour tout x appartenant à r f' de x égale، donc remarquons اللي هذه هي f de x هكا ولا تولي مالا f' de x égale à exponentielle moins x moins f de x. يجيب ال f de x مغادي باش تولي f' de x plus f de x égale à exponentielle
moins x. Gagné. Donc f est une solution de E. وهكا بالطبيعة ولا عنا les deux sens. كالعادة رسم مرفوع عمالة تكتب l'ensemble des solutions de E sur R et l'ensemble des fonctions définies sur R par x, on associe x plus k exponentielle moins x. هذه الرمارك اللي كنت حكيت عليها بكري دونك نعاودو نرجعو لها. دونك كما قلت كيبدا عندنا دو فونكسيون ديريفابل سور ان انترفال i f و g ديريفابل سور ان انترفال i alors f plus g est dérivable sur i. دونك هذا نعرفوه من التروازيام اني وحاجه واضحه برشا. مي المشكله في ريسيبروك كي تبدا f plus g ديريفابل اسكو بالضروره f et g سون ديريفابل. شوفوا الكونتر اكزامبل هذا. خليت انا ال f هي x on associe x plus valeur absolue de x où g هي x on associe x moins valeur absolue de x. Et donc f plus g est la fonction qui est x on associe 2x. Donc c'est clair, la fonction est dérivable sur R. Donc f plus g est dérivable sur R. Mais quand on a f plus g, donc on demande une valeur absolue. Donc le f n'est pas dérivable en 0. Donc le f plus g est dérivable à R étoile. Donc là, f plus g est dérivable à R, mais f et g sont dérivables à R étoile à Kawa, mais non sur R.